السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے لکڑی کیویں کلو ہے؟ لکڑی 500 روپے کلو ہے۔ 500 روپے کلو، کوئی رعایت؟ رعایت ایہو ہے 500 روپے۔ کجھ؟ کجھ کیا کراں تیکوں، ایہو ریٹ ہے، چل۔ گھنݨا گھن، نہیں گھنݨا نہ گھن، چل۔ کجھ تاں ہوسی۔ کوئی رعایت شاید نہیں، گھنݨا گھن، میں دماغ نہ خراب کر۔ سویر سویر دا ٹائم ہے۔ میرا موبائل کتھے؟ میں آہدا پیا میکوں رعایت کر کے ݙے ہݨ۔ ہݨ میں ݙیندا ہی نہ، چلو۔ کہانی بس، چلو۔ مار میں بندے کھڑے دا، صبر کر۔ میں پچھدا تیرے کول، صبر کر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بندہ میرے نال بدتمیزی کریندا پئے۔ جُل، جُل۔ باؤ کو مارنے، آ، جُل۔ ایہا بندہ ہے نا؟ ہاں، ایہا بندہ، اے میرے نال بدتمیزی کیتی ایں بندے۔ کیڑھا بدتمیزی؟ اے بندہ جیڑھا میکوں مارے۔ ایندے کولوں ہݨ میں حساب گھنݨا ہے۔ توں گھن میرے کول۔ ہاں، ݙیندا، ݙیندا۔ ہاں، ہݨ میں چا کے کیویں ویساں؟ ہتھ نال ٻیا کیویں چا کے ویسیں؟ ہتھ نال میں کلو کیویں چا کے ویساں؟ اچھا، میں تیکوں نا گھر پہنچا ݙیساں، توں سمجھ۔ ٹھیک ہے، ہݨ اڳے میرے نال بدتمیزی نہ کرے پیا، ہاں۔